de choses aussi que tu vas générer dans ton corps. كتقول لك هاد la loi d'attraction بان راه غادي توصل لها. وانت دابا عالي comment tu vas utiliser la loi d'attraction دابا في حياتك comment tu penses. C'est pas, chauffe, la loi de l'attraction, c'est un truc. Mais si tu l'utilises, hein, parce que tu veux ou là parce que tu veux pas. C'est des trucs que tu peux utiliser inconsciemment des fois. Hmm. Tu as compris? Tout le Ouais. monde utilise la loi de l'attraction. Briti ou la karate? ولكن واش positivement ou négativement. Les deux. Quand tu penses négatif, tu attires le négatif. C'est ça. Quand tu penses positif, tu attires le positif. Ouais, c'est ça. Mais avant, Ah ouais. tu y croyais pas avant. Ah, moi, screené, screené, screené. Tu y croyais pas avant, Ali? De quoi? Tu y croyais pas avant. Là, je t'explique. D'abord, la loi de l'attraction. Moi, j'y croyais depuis tout jeune. On a dit deux concepts à HBO. Hmm. Non, bien La sûr. loi de l'attraction. Ou sweet. لا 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 خليني نقول لك دو كونسيبت عايش بهم انا باش كنخدم بهم ديما. Din ou la loi d'attraction, non? لا الدين راه داخل في Ah, كل je شيء sais pas ولكن alors. شي حاجه في الدين. Euh, وي الا دي c'est- كل شيء عارف عليه هي باش كنزيد انا كنبغي نزيد شي حاجه كنقول لك Ah, la زيدها. positivité. ولكن لا بوزيتيفيتي فين فقدات الوالدين. Ah, انا سي ah. دو كونسيبت باش عايش دو كونسيبت عايش بهم في حياتي سي لا لوا داتراكسيون وعقدة الوالدين. سي دو تروك كنامن بهم en fait سي دي الله تروك اللي يخليك كنامن الحاجة بهم. والحاج. الحاجه والحاج شوف آه. من غير داكشي سي دي تروك اللي تيلمون انا كنامن بهم كو داكشي اللي كنبغيه الحمد لله كيتحقق. tu as compris. C'est peut-être pour ça que tu es aussi calme في حياتك وما فيك لا مشاكل لا صداع. Peut-être, c'est un Tu trait, penses? non, calme, c'est un trait de caractère. Ah, parce que le Hajj Baba, qu'il est calme. Hein. Ouais, exactement. Mais c'est un trait de caractère dans le sens où, في دماغي, j'ai toujours واحد la question, ومن بعد, وشنو غيوقع. Tu as compris? Hmm. وديما كنقول خير فيما اختاره الله. Ça veut dire que, عطيني ان كا اللي غتقدر تكعى فيه نتايا, انا ما غنكعاش فيه. علاش؟ خير فيما اختاره الله ما كتبش. Tu as compris? Ouais. انا غادي ان رونديفو غادي تعطلت باغ اكزومبل tu vois درت اللي عليا ماشي ما درتش اللي عليا درت اللي عليا وما صدقاتش ما كتبش. Tu as compris? ولكن est-ce que ça, tu penses à Ali, ça peut être vu comme du laxisme ou là, ça peut être vu comme une positivité? Dans quel sens? C'est-à-dire, genre, est-ce que le fait de te dire, Zama, c'est cool, c'est pas grave, mec, est-ce que des fois, ça te joue لا pas لا des لا tours? بلاتي انا ما قلتش ما كتبش وصافي. Mhm. جي اوتيليزي واحد لا فراز اللي قلت لك انا غندير اللي عليا. Ah, ok, dans le ok. sens où Tu donnes le dans le maximum. sens où dans le sens où ماشي انا جالس في فراشي ناعس وكنقول راه اليوم غيدخلوني الفلوس Hmm. ولا كنقول صافي راه غادي ندير. Tu as compris? انا امتى كنهضر على المكتب اللي كيهضر عليه كلشي quand je fais de mon mieux et quand je fais le maximum. انا باغ اكزومبل عندي شي حاجه غنوض غنقرا عليها غندمر عليها جو في فير لو ماكسيموم. اي ديك الساعه ملي ما غيكتبش قول لك راه ما كتبش. تو كومبري؟ المهم جهدك مي حقيقي. ماشي انا جالس ناعس دي فوا شحال من واحد جالس ناعس كيقول لك ما كتبش صافي ماشي مشكل. تو كومبري؟ C'est vrai. انا كنقول لك انت كدير اللي عليك انت كدير لو ماكسيموم تو في. اي ابخي ديك الساعه تشوف ديك الساعه كمال لله. تو فوا Ali, انت كدير اللي عليك. j'ai encore une question, voire deux. بعدا نمشي نقصي واحد القص باسكو غنموت لك بالجوع انايا. بغيت نطرح هذيك سير اون كيسيون باسكو جو كما بروفيت. صيفط خويا شي تسطيله ولا شي حاجه. خويا جا عندي انت نفرح انا دابا ما باغي والو الا جيتو نتوما والله قنطت بوحدي. قلت لك اخويا علي. J'ai, اه comme tu as de très bons conseils et tu as une sagesse et الله que je يحفظك. profite du fait qu'il y ait des gens, on va dire, quel conseil à Ali tu pourrais donner aujourd'hui à un jeune ou une jeune fille ou même à quelqu'un qui veut atteindre ses objectifs ou atteindre ses rêves. واخا يكون عنده 40, 50, 60, حتى les rêves n'ont pas d'âge. تقطع j'ai pas entendu تقطع. Quel conseil? Ok, quel conseil tu pourrais donner aujourd'hui à Ok. un jeune garçon, une jeune fille, ou là, à une personne qui veut commencer un nouveau départ, qu'elle ait 50, Ok. 60, 40 ans, comme je t'ai dit, le rêve, il n'a pas d'âge pour moi. Donc, quel conseil, Nchaya, aujourd'hui, de ta position d'entrepreneur, de grand frère et de personne sage dans la vie, qu'est-ce que tu dirais aujourd'hui à cette personne اللي كتفرج فيك دابا اش تقدر تقول Alors, déjà, premièrement, chaque personne a un rêve.
il faut y croire. Parce que la plupart des gens se mettent des limites. Qui disent, Anna, je veux faire هذه وهذه. Après, qui disent, لا لا ما نقدرش. لا ما نوصلش ليها. لا من. Tu as compris? Donc, la première chose, c'est de ne pas avoir de limites et de croire en ses rêves. كيف ما بغيتي تكون. عندك ما عندكش في حالك ما في حالكش هذه. Tant que tu as ta santé, tu n'as pas de limites في les rêves ديالك. OK? Deuxièmement, c'est la persévérance et le sérieux. Le sérieux paie. Si واحد qui n'est pas sérieux dans son travail ne va jamais réussir. Tu crois en ton rêve, tu es sérieux dans ce que tu fais. Quand je te dis sérieux, c'est qu'il n'y a pas de, tu vois, il n'y a pas de triche, il n'y a pas de, voilà, il n'y a pas de, فهمتي ماشي اليوم انا هكا اليوم انا هكا اليوم انا هكا. Tu as compris? الواحد يحط le rêve ديالو, il doit y croire. يدير النية ديالو, يدير الثقة في الله ويخدم. Le sérieux paie. ما غتلقاش شي واحد اللي يخدم مزيان وما نجحش. كتكون ديما اون فاي في ان تروك باغي. Tu as compris. J'ai compris. Très, très bien compris. كاين un truc que tu n'as pas compris Non, non, نفسره لك. Black, c'est très bien, c'est très sage. Justement, j'étais en train de lire un petit peu Exactement, en شوف, même temps. tu crois en ton rêve, كتحطو عندك. Et le plus important, c'est de poser des objectifs. Parce que le rêve, واخا يكون كبير, شحال ما بغى يكون كبير, إلا ما قسمتيه بدي objectifs, اليوم غندير هادي, غدا غندير هادي, من بعد غدا غندير هادي, tu ne vas jamais réussir. Tu as compris? Ouais. Et ça, c'est une leçon de vie. On n'atteint jamais un objectif qui يكون كبير directement comme ça. Il a قسمتيه كدوز دقة دقة. Par exemple, Prends juste l'exemple non, d'une je sais construction pas d'une maison. exactement. ناخذ par exemple غير une construction d'une maison. Et il a قلتي أنا غنبني ومشيتي بديتي كتبني ما عمرك ما غتبنيها. باغ كونتخ الا قلتي اليوم غيدخل القباص غدا غيدخل السباغ موراها غيدخل النجار موراها غيدخل هادي موراها غيدخل هادي سي سكون ابل حنا ديك tu es en train de créer ديك لا استراتيجي ديالك comment ça va se dérouler. Complètement. Tu as compris? Bien Donc sûr. les objectifs ديالك ديما قسمهم. Par exemple انا je te dis quelqu'un qui veut perdre du poids غيجي يقول لك انا بغيت نطيح 20 كيلو صافي انا غنبدا ما غيطيحها. خصو يقول نطيح 3 نطيح 6 نطيح 9 لا صافي. هو غيقول غنطيح 20 كيلو مم. ولكن الا قال هاد لا سيمين غنطيح 2 كيلو ولا سيمين دابخي غنطيح 2 ولا بوتيتر 1 كيلو باسكو 2 سي بوكو يطيح 1 كيلو هاد لا سيمين 1 كيلو لا سيمين دابخي 1 كيلو لا سيمين دابخي وغادي دقه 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 يفا ياريفي. C'est vrai. فهمتيني؟ C'est vrai. ما يمكنش تجيو وتطلع. سي بحال الشير سي بحال السلوم Prends les كتمشي escaliers. دقه دقه Ouais, طق exactement. طق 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 حتى كتوصل. اي سا سي في كل شيء. C'est pas que dans le boulot, c'est même dans ta vie, dans كل شيء, dans n'importe quel truc. Et donc, Anna, je t'ai dit pour la question que tu m'as posée, Anna, pour moi, et j'ai parlé tout à l'heure, ولكن une petite signification, c'est que الواحد il va croire en ses rêves, il doit avoir confiance en lui. Parce que si tu n'as pas confiance en toi, personne ne te fera confiance. Tu as Ouais, compris? ouais, bien sûr. Déjà, toi, en tant que خصك personne, نتايا tu dois. بحال ماشي انت تجي tu me parles d'un projet وانت ما تايقش فيه. Genre tu te dis Exactement. بلاتي الا بحال باغ اكزومبل فاش كتجي كتجلس وتهضر مع شي واحد وكيعطيك دي كيسيون بياج بحال كتولي تقول ناري ياك ما عنده الصح جابني في هذا لو بوين يمكن انا غلط tu vois. Je te Exactement. raconte. Ça veut dire que خصك تفهم le truc ديالك. Tu dois avoir confiance en toi. Et n'importe quel sujet, كتقلبو مزيان. Hmm. Et نزيد دابا حيت ما حد اللي كنهضر على باش كيبداو يجيوني des idées. Un truc important pour les gens qui ont des rêves, c'est qu'il faut aimer. Je ne peux pas Anna aimer le foot et rêver que je veux devenir un joueur de basket. Ouais, tu as compris? C'est Hmm. un exemple qui est bête, ولكن pour te dire زعما si il faut que je sois passionné. Très Si tu très n'es bien. pas passionné par ce que tu fais ou là par ce que tu veux faire, ça ne sert à rien de le faire. Moi, c'est un truc que je dis للناس اللي كنتلاقى معاهم chaque jour. شوف والله الا بقعتي عالي فريمون جبتي لي لو بوين et que tu sais très bien que انا j'ai fait un choix dans ma vie ديال une passion اللي كانت عندي malheureusement ça va pas marcher mais c'est ce que Ouais, j'ai toujours aux gens faites les choses avec passion وهاد الناس اللي باغ اكزومبل غادي exactement. يدوزوا الباك ديالهم ولا شي حاجه هي لا في راه سي فري qu'elle est faite
études, université, خدمة. Mais en fait خصكم واحد الوقيته تقلبوا على شي حاجة اللي كتبغيو نتوما. Et ما عمرك ما تقول Exactement. لا ما فيهاش فلوس بزاف لا y a pas beaucoup d'opportunités. Il y a une réalité, il y a un rêve. Et la Exactement. réalité peut être un rêve. Et je te dis un truc, quand tu es passionné, dis que la passion هي غتجيب لك الفلوس. Exact. هادشي فهمتي؟ كنقول لك. مي الا خممتي في الفلوس في الاول à un moment donné ما tu vas même pas pouvoir. فهمتي؟ ça sert à rien. انا جو سوي بور الواحد اللي ملي كيفيق في الصباح شتي يكون عنده لو ترافاي لو بلو بازيك، لو بلو بازيك. ملي كيفيق في الصباح فرحان. Tu as compris. Ouais. Et c'est comme ça que ça commence. Ça commence من الصباح. الا فقت انا فرحان ناشط في الصباح غادي غندير واحد الخدمه اللي انا كنبغيها وغنتلاقى مع ناس اللي انا tu as compris. ديك Mhm. الساعه جو في بوفوار افونسي. مي صح الا صح. فقت انا في الصباح ديجا داير مغوب. كاعي خارج من الدار مغوبش كنتلاقى مع شي واحد مغوبش غنوصل للخدمه مغوبش. سي فين هي فري. الحلاوه ديال الخدمه سي فري. والحلاوه ديال الحياه؟ وهادي عالي tu as وقعت لي compris. انا دونك جو بو فريمون ان بارلي زعما شي با واش ديجا وقعت لك انت في حياتك. مي انا ديجا مشيت لواحد الخدمه ما حاملهاش لواحد الدرجه. عرفتي ما عمرني عالي ما حسيت بالوقت ما كيدوش حتى لديك الخدمه. Ouais, ouais, عرفتي سي c'est ça. اوريبل. اوكين Et comment tu برودكتيفيتي. te sens? Tu جو ne مو vas jamais سون avancer. جو مو سونتي شوف جو مو سونتي انا نقول لك كم عرفتي داك لو مور فيفون اللي كيمشي ان بوان ان بوان بي. ستادير كنت Ouais, كنمشي ouais. باش نقول انا راه مشيت. زعما ماشي كنمشي باش نتعلم باسكو شوف واخا Ouais, يبغيو يعلموني كان ما راسي راسي عامر تشوفو. ouais, c'est ce que je te dis. Ça veut dire que déjà نتايا غادي كتخمم في حاجه اخرى. Tu as compris ou pas? نسبورت ما عمري في حياتي حتى جولتي نفذت شوف جامي شي حاجه ما شوف كتبغيوهاش être واخا فيها être فلوس. pas- être passionné c'est un truc. Hein? قلت لهم انا جيت نطلع اسمح لي تقطع مع لا كونيكسيون. قلت لهم ما Ah, عمركم ما ديروا شي حاجه الا ما كتبغيوهاش جامي واخا فيها فلوس. exactement, exactement, exactement. شوف tu as deux travail. واحد كتبغيه وكتربح فيه غتربح فيه شويه، واحد ما كتبغيهش وغتربح فيه بزاف. سير هذاك اللي كتبغيه وغتربح فيه شويه، اه شويه. باسكو هذاك اللي كتبغيه وغتربح فيه شويه غتعطي فيه اكثر، وإلا عطيتي فيه اكثر هو tu vas le développer ومنه tu peux سي avoir سا. des idées ومنه تقدر دير دي تروك اللي فهمتي غير بوحدك. راه سي يا فري. بلان دو تروك. شحال من واحد شوف شحال من واحد كيكون غير جالس ولو لوندومان كيدير ان بيزنس هو ما في حاله ما والو ولكن سي ليدي. فهمتي شحال من واحد ليدي والقلب. ليدي شوف ليدي يكخوا اللي جبتي. tu as compris. راه شحال من واحد الى يو دي زيدي وكيجي واحد اخر كيهرسهم ليه ديك الساعه. لا شتي سافا شتي با مارشي. نعطيك ان اكزومبل لا لا بارفي. هادشي راه داروه قبل منك شتي ولكن علي. si j'y crois je vais réussir. شتي علي نعطيك ان اكزومبل بارفي ديال الواحد اللي عزيز عليا. غنهضر عليه رابيدمون. هو خويا القسيمي. القسيمي صاحبي عيط عليا قال لي فوالا عمر بغيت نحل ريستورون شحال هادي قبل ما يحل باوباو. ouais عرفتي عالي والله العظيم انا جلوزي عندك هو وعندك طه. ouais طه في ouais لي فلوغ وحزه في لو ريستورون. جو بخون هاد لي دوز اكزومبل. طه قبل ما يبدا لي فلوغ علي عقلت ياك جو بونس تيتي لا. كان جا عندنا قال لينا فوالا راه غادي نبدا لي فلوغ غادي ندير نفيلمي راسي وغنمشي وغادي ندير وغندوي بالعربيه وبالفرنسي. والله القسم جو بونس كنا كاملين جالسين. je me rappelle j'étais le seul اللي جيت من جهته فاش انت قلت اللي لكم جيتي غير من خليه. جهته عرفتي انا كنقول Ouais, ليه. j'étais le seul كان- مازال عاقل عليه كنقولها ليه. كنقول ليه طه جيتي لو الله سول يهديك. ولكن شتي بحال دابا نتوما في الاول كنتو كتقولوا فهمتي انا كيخربق. انا كنت كندير نقول ليه ديرها سلومو تشوف ما ديرش. ما جو مو تهضرش. رابيل جو مو رابيل وشحال من واحد كان كيقول لي وا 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 ما تبقاش تقول وا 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 تي كومبري. مم. انا مم. لا انا هو طه يقولها لك انا طه مني بدا انا اش كنقول فازي خربق. انا ما خربقتيش ما غتنجحش. خربق في الاول باسكو ملي كتخربق كيبدا يبان لك لي بيست. انا اش تكسبليك بحالاش انا سي جو فو فير ان مارياج باغ اكزومبل انا جو بارل دو مون ميتي. Ouais. الا جيت بديت كنقول غندير هذه هنا وغندير هذه هنا وغندير هذه هنا ما عمرني ما غنحطها. باغ كونطخ il suffit de prendre un papier et un stylo ونبدا نخربق كوم جو دي نخربق سي غير كنخربق كنبدا نطلع دي تروك او فور اي ميزور فهمتي انا غير كنخربق وكيبداو حتى يبانوا لي دي كتصدق. تروك من داك التخربيق ديالك كيبدا يبان لك سي كوم سا كون ريوسي. باسكو ان tu فيت peux pas شوف اكزاكتومون سي tu peux توفر pas طون tu peux pas اسبري كتحل داك الدماغ. واحد كيجي من الاول كيبدا يقول لك لا
انا غندير ولكن انا ما بديتيش غير لو بروميي با. علاش كنقول لو بروميي با هو اللي صعيب؟ مم. Tu as compris? Mais une fois que tu as le premier pas, ça fait. Une fois que tu poses le stylo flop, ça fait. Qui me dit bien les kdekchi. C'est vrai, tu as raison. Tu as compris ou pas? Et c'est ce que j'avais avec Taha. Un Taha, même avec la famille. مم. من الأول اللي كيقول ليه لا أنا كنقول لهم Tu as compris ou Taha il peut te le dire. اللي كيقول ليه لا أنا كنقول ليه واخا في الأول ça ne donnait rien. واخا في الأول c'était un début. Mais tout début est comme ça. Tu ne peux pas venir من الأول وتلقى الطريق ديالك. C'est ça, tu as خاصك تلف raison. من هنا وتلف من هنا وتلف من هنا. ديك الساعه كتلقى الطريق ومنين كتلقاها كتمشي ديك الساعه. والله لا c'est vrai. Tu as compris? Mais ça مم. commence toujours. شوف une petite idée طان هادي ما اللي كتجي. انا avec Tara ça a toujours été comme ça. شتي طرا كيجي عندي كيقول لي غندير هادي كنقول ليه توكل على الله. Je l'analyse bien sûr. Je vois هادي. Je vois les pour et les contre. توكل على الله. شوف tant que ça ne demande pas واحد l'investissement énorme اطحن سير أجبد. ابدا. فهمتي اش تبقى Ouais. تسنى؟ ايوا ان واش تو توكا كومبري؟ بعدا باش علاش شحال من لا. واحد شوف شحال من واحد عنده دي زيدي ومخبيهم ومخليهم. بالعكس يا سيدي حط لي زيدي ديالك حطهم قادهم. دي فوا يا دي انفستيسور انت ما عندكش. كاين ناس كنسميهم حنايا موين شكا كتقدر تلقاهم. كاين شي واحد من لا فامي. كاين شي واحد كتعرفو. كاين شي واحد ما كتعرفوش كاين بان باغي غير انفيستي. مم. فهمتي؟ كيجي شي واحد كتحط ليه ليدي كيقول لك ما انا نمشي معاك. ما كتعرفش الخير فين كيكون suffit juste d'y croire. Exactement. Et je vais te parler de l'émission parce que je sais pas où je غير في YouTube mais je sais pas où je t'ai fait ou l'a dit. Ça s'appelle Qui veut être mon associé. يا دوينا انا وطه في اللايف ذاك النهار عليها. Ça, ben c'est ça. Qui veut être mon associé, c'est quoi? C'est une émission ديال مانيفيك. واحد les gens اللي عندهم الفلوس كيجلسوا وكيجيو الناس اللي عندهم des idées. Ils présentent leur projet. كيقول ليه انا معاك انا هادي معاك انا ما معاكش انا علاش انا هادي En انا plus, ça هادي. leur permet d'avoir la télé, de la visibilité. Ouais, c'est ça. وشحال من واحد جا avec une idée qui était basique, qui l'a bien développée, وتبعوه les investisseurs. Tu as compris? Oui, bien sûr, bien sûr. شوف الواحد عرفتي انت واحد كدوي معايا عادي. عرفتي انا فاش كنفكر ندخلو في المغرب هذا البروجي. خممت فيه انايا كدوي كندير هاك. مي خصك تلقى لي انفستيسور tu vois matures بعقلهم مزيانين qui vont vouloir parce que le concept c'est facile de le créer mais il faut trouver des investisseurs qui va vouloir aider les jeunes et c'est ce qui est difficile. C'est ça. خاصك تلقى داك l'investisseur اللي حيت tu sais واحد l'étude elle a été faite dernièrement elle est le bonheur. Les gens اللي عندهم le bonheur واصل للسومم ديالو c'est les gens اللي كيعاونوا الناس. C'est pas les gens اللي كيبقاو غير مع راسهم. Je l'avais fait à Et un plus Si le bonheur, le fait de voir des gens heureux, c'est une satisfaction personnelle. Plus برافو qu'autre chose. عليك. Et plus كتعاون الناس automatiquement انت كتطلع ليك داك لو نيفو ديال لو بونير عندك automatiquement. ملي كتعاون الناس الله كيعاونك وانت كتعاون راسك وكتقاد. Tu as compris? Donc pour avec l'investisseur, il va falloir trouver quelqu'un qui veut aider les jeunes. Ça peut Et من être غير aider super هو intéressant. عنده هو s'il est intelligent هو عنده الكاش في le projet. Tu as compris? Ça veut dire parce qu'il va rentrer associé في le projet. هو رابح mais il faut trouver هذاك اللي غيربح وغيبغي يعاون. Parce que des fois c'est des idées qui يكونوا عاديين mais tu peux انت avec ton expérience تعاونوا. Tu as compris? C'est ça, c'est ça. Donc c'est ça. بابا انت علي قلت لي فيك الجوع. عرفتي علي عكسني فيك الجوع انت. سي شنو غنطيح بالجوع. باغ كونطخ علي ان تروك سي كو عجبني بزاف لو لايف معاك et je suppose que الناس تاهم عجبوهم. J'espère que عجبكم. Ça me ferait vraiment plaisir d'en faire des plus souvent avec toi. Bien sûr, avec grand plaisir. والله parce que vraiment كنستافدو c'est hyper شوف intéressant. انا si c'est un live comme ça on va discuter on va parler des sujets les gens يستافدوا معنا انا je suis in. صافي انا معك. انا معاك. سي لو بوت انا دو مي لايف. انا اكزاكتومون. انا ملي كنلقى شي لايف فيه ناس زوينين باغيين يعادي حنا نعلموهم وما يعلمونا. دي فوا كنلقى غير في لي كومونتير كنتعلم دي تروك.
دي فوا exactement. كنهضر على دي سوجي كنتعلم حتى انا شي حوايج، دونك ماشي غير انا اللي كنقولها، حتى انا كنتعلم. Ben, bien sûr. Aujourd'hui, je te donne la parole. Donc, c'est donc comme tu as الناس كيسمعوا ليك. Effectivement, فاش كتعطي la parole شي واحد آخر كلشي عنده ما يتعاود. Et c'est ça qui est beau. Ouais, C'est هذه هي ouais, la exactement. solidarité positive. Mais Ouais, bravo عليك exactement. Ali parce que voilà, tu as avec le rôle du grand frère que tu endosses très très bien. Je suis très ايوا content الحمد لله أخويا. خويا. الله يخلينا، كنشكرك. شوف، الله يخلينا في سباقتنا، والله الا لقينا مع اللي احسن منا. آمين أخويا هادشي اللي كاين. الله يحفظك. اي بون ابيتي. Merci Baba Ali, je t'embrasse très fort. يلا Merci à prends tout le soin monde de d'avoir toi. participé au Ramadan live. Saïd. Gros Salam gros bisous. frasek. Au Salam Baba plaisir de Ali. te revoir. Ciao ciao. Bisous, bisous. À Bisous toutes. frérot. Ciao. Ciao. Donc merci pour toutes les personnes كانوا معنا في le live et qui ont participé sur les messages ou autres. Donc merci. تهلاو في رواسكم. Je vais enregistrer les lives إلا بغيتو تشوفوهم غدا إلا بغيتو تشوفوهم ce soir. مرحبا بالصحة. Et la prochaine fois, je ferai des lives avec vous, Inch'Allah, parce que تشانتوما عندكم ما يتقال. Et ça me ferait plaisir de partager des idées ou des projets avec vous. Prenez soin de vous. Gros bisous.